تمپ ءِ تہا پٹرول ءُ ڈیزل ءِ کاربار کنوکیں مردماں یک پرامن ریلی جم داشتگ۔ تمپ ءِ تہا جدا جدائیں دمگاں بوتگ ءُ لیویز تھانہ ءِ دیما ریلی جم دارگ بوتگ۔ آہانی گوشگ انت کہ لیویز ءِ سروکی ءَ گاڑیاں بھتہ ءُ زر زورگ بوگ ءُ ٹوکن دیگ بوگا انت۔ گیشاں گوشتگ کہ مئے تمپ ءِ گاڑیاں ٹوکن ماہے ءَ پد دیگ بیت۔ ہمے کہ مئے باری کیت گڑا زر زورگ بیت ءُ دگہ گاڑیاں ٹوکن دیگ بنت۔ گیشانی گوشگ انت کہ ضلعی انتظامیہ ءِ چیردستی ءَ اے سجہیں کار بوگا انت۔ ضلعی انتظامیہ ءَ عبدوئی بارڈر ہم ہمے وڑا تباہ کتگ۔ ہر روچ اودا مزنیں کساسے ءَ زر زورگ بیت ءُ گاڑیاں روان دیگ بنت۔ اے مرچی احتجاج کہ بوگا انت، اے اکثریت تحصیل ءِ تمپ ءِ مردمانی انت۔ آہانی گوشگ اے وڑا انت کہ اے جو عبدوئی بارڈر است انت، اے تحصیل تمپ ءِ حدود ءَ کپیت۔ اولی گپ منی ایش کہ ڈی سی صاحب ءَ درخواست کہ ادا تحصیل تمپ ءِ انتظامیہ ءِ حوالے ءَ دیگ بہ بیت۔ ءُ دومی گپ ایش کہ ادا آؤٹ آف ڈسٹرکٹ، مردم گوشاں آؤٹ آف ڈسٹرکٹ، بلکہ آؤٹ آف ضلع ہم ادا کار بوگا انت۔ یعنی صوبہانی، دومی صوبہانی گاڑی ادا آئیگا آیاں، سندھ ءِ ہم آئیگا آیاں، او تاکہ افغانستان ءِ بارڈر ءِ گاڑی ہم ہمدا آئیگ کار بوگا انت۔ آیا اے ظلم نہ انت اے مخلوق واسطہ، ڈسٹرکٹ کیچ ءِ عوام واسطہ؟ مئے گوشگ ایش انت، صرف یکیں گپ انت کہ ڈسٹرکٹ کیچ ءِ گاڑی برواں اودا عبدوئی ءَ تیل بیاراں او تربت ءَ یا کجا بھی ڈیپوان اش بدیاں، چدو دیم تقریباً آدگہ ڈسٹرکٹانی گاڑی بیاں، ٹیلاں بزوراں تو وتی علاقہاں ببراں۔ اے وڑا و کار نہ بی نا۔ انی دومی، انی یک گاڑی چہ پنجگور ءَ پیداکیں، خضدار ءَ پیداکیں، خاران ءَ پیداکیں، آ دور دوریں ڈسٹرکٹاں چہ پیداکیں، آ تیل ءَ زوری دور دور بارتے۔ مئے مردم ادا تیل ءَ ٹوکنے گا 30,000 ءَ، 40,000 ءَ باز زیراں تو روان کایاں، ادا چہ وتا چہ کٹگایاں۔ ادا ڈرائیوراں بھتہ رسگا نہ انت۔ ادا ڈرائیور انچو ذلیلاں، رواں دو دو روچا ذلیلاں اودا۔ ادا کایاں، ادا آنی بھتہ در نیایاں۔ مالک ہم پریشاناں، مالک ہمے اندازہ پریشاناں کہ آ وتی گاڑیانی اوشتارنگا مجبوراں۔ و گاڑیانی نہ اوشتارنگے سبب اش انت کہ سجیں گاڑی وام زرتگاں مردماں، وتی جنین چکانی سور پروشتگاں، کتگاں گاڑی۔ نی نیم وام پریں، نیم ڈرائیور ءِ بھتہ دیگیں، آخرکار اے غریب عوام کجا بروتیں؟ و دومی گپ آ کہ تو روتیں ڈائریکٹ اودا لوڑا جنت عبدوئی کے جندا، یعنی ہما بارڈر جندا کہ جنتے، آئی زیری سندا بارتے، آئی ءَ وتی لکیں کلدار رساں کہ رساں۔ مئے ادا مخلوقات ذلیل ایں، مئے ڈی سی صاحب ءَ گوما درخواست ایں، اپیل ہمیش ایں کہ اے آؤٹ آف ڈسٹرکٹ گاڑیاں بداری۔ ما عوام گوشیں ما اداریں، ما داشت نہ کنیں۔ او یک شریں میکانزمے ببنانی، یا شریں ترتیبے ببنانی، انچیں سسٹمے کہ تاکہ سجہیں مردم کار بکناں۔ گیشانی گوشگ انت کہ مئے مرچیگیں پرامن ریلی ءِ لوٹ ہمیش انت کہ ضلعی انتظامیہ وتا گیگ ءُ گور بکنت ءُ اگاں دیما ہم انگا ہمے وڑا بوت گڑا ما مجبور بیں کہ ترندیں زہرشانی بکنیں ءُ روڈاں بند بکنیں۔ ایشی ءَ پیسر کمشنر مکران ءُ اعلی حکام اے بابت ءَ گامگیج بزورنت ءُ ضلعی انتظامیہ ءِ اے گیر مناسبیں کارانی نوٹس ءَ بزوریت۔ وش نیوز، تمپ۔